حول ولا قوة إلا بالله وهي العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. اللهم كل وليك ذو حجة ابن الحسن عليه السلام صلاتك عليك وعلى آبائك في هذه الساعة وفي كل ساعة من سعد الليل والنهار وليا وحافظا وقيدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا وأن وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا صاحب العصر والزمان ادركنا ولا تهلكنا بحق جدتك سيدا سلام الله عليها. سارے حضرات مل کے صلوات پڑھو بی بی دی عظمت اللهم یا کاشف الکرم امواج الحسین علیہ السلام اکشف کربی وکرم المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام. یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی فی سبیل اللہ. اللہ عبادت قبول فرما. سارے مل کے امین آتو بھائی کہ دعا راون دیو جی. اتنا پند کر کے کیوں آن دے ہو؟ انج نہ کیا کرو مجلس جو نہ منگو تے باہر رکھو جی سانو ملدے ہی نہیں. شبیر کو آدم جڑا شبیر دے در تے آوے شبیر ای وی نہیں پچھدا جو کلمہ پڑھے آئی تے پھر او زاداروں نو کیوں نہیں دیندے؟ مجلس تا صدقہ مومن مقروض ہے. مالک غیب تو قرض ادا فرما. اتھوں منگا کرو جڑا اتھوں منگدا ہے وہ بندے بندے کو نہیں منگدا. ہاں بابا دیکھو ہوں لڑ کے تھوڑے نال آمین کھاونی ہے تو پتہ نہیں اس آمین دا کتنا فائدہ ہے. میں نہیں جانتا منگن والے بندے نو تو چاہیے کہ وہ عام بندے کو نہیں بندہ منگے تو پتہ نہیں سو سو گلاں کریں دے جی. علی دے اللہ دی بارگاہ شبیر دی بارگاہ ہاتھ بلند ہیں. مالک کے ہاتھ خالی نہ جاویں. اللہ جن دے بیٹے کوئی نہیں بیٹی عطا فرما. اللہ جن دے ہن جن کے اندراز فرما. اللہ ہر مومن دے پردے سلامت فرما. اللہ میرے بھائیوں دا سایہ محنت قبول فرما. اللہ اس تڑے قیامت تک آباد و شاد فرما. جتھوں جتھوں مومنین چل کے ہیں انہوں کو اجر کثیر عطا فرما. میرے مالک کروڑوں دی حکمت دعائے وارث دا ظہور فرما. زیارت دے قابل بنا زیارت تو مشرف فرما. دعاواں دی قبولیت واسطے صلوات واواز بلند سارے حضرات. توجہ ہے بابا جی. بسم اللہ جی. میں بہتر سمجھ دیو جی ممبر تے اضافی گل کرن دا عادی نہیں ہاں. پہلا جملہ جناب دے حوالے کراں جی. ایک نام ہوندا ہے ایک لقب ہوندا ہے ایک کنیت ہوندی. نام ہر کہندا ایک ہوندا ہے. القاب جتنے کوئی دیوے کنیت اولاد دی طرفوں ہوندا. جے کو کنیت دی سمجھ نہیں آندی پیج میں ترجمہ کر کے دساواں. میرے مولا علی دی کنیت ہے ابو الحسن. ایک کنیت آ دینا ابو الحسنین. سرکار دی کنیت ہے ابو القاسم. اس نو کنیت آ دینا. جن دی اولاد کوئی نہیں ہوں دی کنیت کوئی نہیں. کنیت ہوں دی اولاد نہ دے. اللہ تک مجلس دا واسطہ ہے ہر مومن دی کنیت ہوئے کوئی مومن بے اولاد نہ ہوئے. لیکن اتنی گل یاد رکھا ہے بھئی کیونکہ میں سوچا نہیں اتنے تک میں نہیں سوچا میں کی پڑھ سا. اور بھائی کول میں پوچھا تھے سامنے ذہنی جملہ آگے ہے جنہ دے نام دی مجلس ہے علمدار کربلا. میرا دل چاہندے کہ میں انہاں دے میرے حصے جی سمجھو آگیا جی تے میں بابے ہونی دے اللہ درجات بلند کرے. وہ فرمیندے جدو ممبر تے جاؤ تے جیڑا مضمون اچانک ذہنی جا بنجے اس نو تائید آل محمد سمجھو اور اس نے پڑھنا چاہیے. توجہ ہے نا بابا. حاضر بیٹھے ہو جی. جی بسم اللہ. جن کا نام سرکار عباس علیہ السلام. توجہ ہے. ہر بچے کا نام حکم ہے جو والدین رکھیں. ہر بچے کا نام ماں پیو رکھ دیں. میرے چودہ کا نام خدا رکھا ہے. جڑے چپ بیٹھے ہو جڑے تیرے حصے چاہیں انہوں نے نام خدا رکھا ہے. اتھا ہی میں فل بدی شیر بنا کے پڑھ دا رہنا. چودہ دا نام خدا رکھا ہے. عباس دا نام حسین بیمار مہربانی مہربانی جناب.
نہ تو سارے واقف ہو جلا بچہ بچہ واقف شیعہ سنی واقف بلکہ کتنے مانی للمہ آلے تھے توجہ ہے جے بسم اللہ جے بندے دیدید میرے پاس ہے جی اے نام حکے جی القاب جڑا ہوندے ہے وہ کنیت نہیں ہوگی کنیت لقب نہیں ہوندہ لیکن وحد میرا علمہ والے جن دا لقب تے کنیت ہی کے ابو الفضل کنیت ہے جو پتر فضل ہے تے کنیت ہے ابو الفضل کتاب اللہ لکھتا ہے بیٹے دی وجہ تو ابو الفضل نہیں یہ کوئی بیا فضل ہے کتاب اللہ لکھتا ہے جیڑا فضل حسین کر سکتا ہے وہ عباس ہی کر سکتا ہے جیڑا فضل جناب امام حسن مجتبا کر سکتا ہے وہ عباس کر سکتا ہے وجہ ہے جیڑا فضل علی کر سکتا ہے وہ عباس کر سکتا ہے تھک گئے میرے گھر جیڑا ہونے نال تھک گئے اوکے تک سننے اللہ جانے جیڑا جو ہے جی بسم اللہ حاضر ہو جنا تو جو ہے حق میرے پاس بابا جی بسم اللہ میرے علمہ والدہ علم کتنا ہے میرے علمہ والدہ پہلے اے سمجھو کہ لعاب حجت خدا دی طاقت کیا ہے ایک بندے دیکھنا لی میں پہلے ہی سنتا پیا کچھ ذاکر میں لائیو سنتا آنا پھر میرے پاس یاد ہے کھڑے بے اشتہار بعد اچ پڑھیں تے پہلے میں کو سن وہ بندے تے یار بڑا غصہ ہوندا جڑا بیٹھا مجلس وچ ہوئے تے اشتہار پڑھ رہا مجلس ہی چاہو تو فقط مجلس سنو اگر تھک گئے تو گیٹ تو باہر صحیح کڑ کے آ جاؤ وہ دو رکعت بھی پڑھو اتھوں تو پڑھو عبادت وچ خشوع و خضوع چاہیے نا بابا بندہ سارا دی مصلی تے کھڑا رہے تے ہیک رکعت چس دی نہ ہوئے تو مصلی تے آون دا فائدہ آ گیا تو پھر اپنی عبادت نو شالا قبول کرے شالا والی گل نہیں انہاں کرنی قبول ہے جو تو کراونا چاہندا ہے ہاں جی حجت خدا دے لعاب وچ پاور کیا ہے ایک بندہ میرے مولا کو پوچھے مولا یہ تو انہوں ساری بولیاں آن دیا اور فرمائے ساری ہاں یہ جتنی زبانیں ساری ہاں صحیح فرمائے ساری ہاں انہوں نے اکھاں کھل گئی ہیں میں نے مارا فرمائے حیران نہ ہو صرف انسان آن دیا نہیں حیوان آن دیا بھی ہو سکے جی حیوان آن دیا بھی میرے مارا فرمائے ہاں جنہیں مزید حیران دیا میرے مارا نے چھوٹے جی کنکر چاہے زبان تلائے مارا فرمائے کو موہ جبا وہ دے میں مولا دے لواب والا کنکر منہ وچ پائے مینوں ستر زبان یاد ہو گئی جیڑا بندہ چپ ہی ہو چپ رہے جڑے بلیندے پئے ہو میں کو جواب دیو جیڑا مولا دے لواب والا کنکر منہ وچ پاوے ستر زبان یاد ہو جائے جیڑا حضور دی زبان مہربانی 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 جناب جڑا حضور دی زبان چوس کے جوان ہوئے علی المرتضیٰ میرے لکھے بابا صرف یہ ہکا گل ہے جو میرے لکھے یہ تو کوئی بھائی گل کو نہیں جو سدھا ہو بیٹھے ہاتھ کھول باؤ وہ تیری مرضی اتنا تو میرا حق بن دے نا جو اگر یہ گل تے ناراض ہے تو میں معذرت چاہتا ہوں میرے دیکھ سیندہ کاشے سن سینا ہاں وجہ ہے علی علیہ السلام زبان چوسی علی علیہ السلام حضور دی اللہ نہ اللہ تصیر اللہ یہ ایمیں کرو بات پتہ لگ میں سی میری گل سن دے پہا علی علیہ السلام حضور دی زبان چوسی حسن مجتبا زبان چوسی کریم کربلا زبان چوسی میں پھر پیادا علی المرتضی زبان چوسی حسن مجتبا زبان چوسی کریم کربلا زبان چوسی جائیں انہ تریہاں دی زبان چوسی ہے اوپو عباس مہربانی جناب
توجہ ہے جی بسم اللہ کیا معیار ہے میرے علما والے کا کوئی بندہ لسا سکتا ہے نہیں علما والے کا مقام کیا ہے غیر معصوم دے ہتھاں تے بوسا دینا منع ہے غیر معصوم دے ہتھ نہیں چوم سکتے سادے بھی اگر ہاتھ چوم دے ہو ایڈو نہیں ایڈو چومو کیونکہ یہ نسبتی ذریعہ نال ہے پھر نسبتی امام نال زوار دے ہاتھ چوم دے ہو تو یہ پاسو نہیں اس پاسو چوم غیر معصوم دے ہاتھ نہیں چوم سکتے بولو من ہے سختی نال من ہے جو غیر معصوم دے بولو ہاتھ نہ چومو علی مرتضی حسن مجتبی کریم کربلا امام سجاد علیہ السلام امام محمد باقر علیہ السلام اے پانچ امام جہدے ہتھاں تے بوسے دیویں لوگ کو آواز آ جی بسم اللہ جی کیا مقام ہے اپنا والدہ تھوڑی زندگی تھوڑے بچوں کی عمر دراز ہوئی اللہ تعالیٰ کو کہیں دا محتاج نہ کرے بی بی دی عزت صدقہ مالک عزت عظیم عطا فرما جائے بندے دی نگاہ میرے پاس ہے سرکار وفا اتنے ٹائم میں تفسیر نال تا پڑھ ہی نہیں سکتا بندہ جیڑا جملہ حصے جی میں جناب دے حوالے کر لینا جی باقی وصول کرنا تھوڑا حق بن لے جی پورے ملک چ میں سرکار وفا دا مضمون عام روٹین وچ گھٹ ہی پڑھدا محرم وچ زیادہ پڑھدا جی تے سرکار وفا دی نیاز دسیندا رہندا المال دی نیاز ہر چند دی چار کدہ صحیح ہر اسلامی مہینے دی چار تاریخ نیاز علم والد دی پکا اپنے گھر وچ میں کو بڑا عجیب لگتا ہے جو گھر مومن دا ہوئے تے علم نہ ہوئے علم ہونا ضروری ہے صحیح حالات اگر حالات تے کو کھان دے نا تا اپنے کمرے دے وچ لا جا جتا نماز پڑھ دے نا کونے دے وچ علم لا دے کمرے دے وچ کوئی سن دے پہ ہو جا نہیں ہوں اگلا فائدہ دساوا جی چوپا قرآن ڈو جی بس کرو آگ وہ سیر تو ہلاؤ خدا دے بندے ہو میں پیادہ دساوا جی بسم اللہ جی توجہ ہے جی بسم اللہ جی اللہ ملاون کا فائدہ کیا ہے میرا علم اللہ فرمائندا ہے جتا علم ہوے علم نہ سمجھے میں عباس مولا فرمائندا جتھا میری نیاز پکدی ہے حاضری آتے ہی واسطے ہیں جتھا علم والے دی نیاز پکے اوتھا علم والا حاضر ہوندا ہے تو ساتھ پہ میں مقروض ہوں نیاز پکا نا بلا تو میں دو چار مہینہ بعد کال کریں اگر تیرے گھر تبدیلی نہ آوے میں شبیر دا ذاکر نہیں غلام عباس پتہ نہیں میں کیوں اتنا مانے علم والے میں نو آپ انہوں نہیں پتا میں نو اپنے اتنے سامت یقین نہیں جتنا علم والے تھی یقین بولو علم والے دے در تے آتا سی تو ہر چند دی چار نیاز پکا علم والے دے کہیں قسم دی کوئی کمی نہ رہا سی صرف قرضہ نہیں جیڑے جیڑے مسئلے سارے حل ہو گئے جن چار شعبان آوے وا زیادہ چپکا ہوئے سارا سال ہر چند چار بھاوے ادھا کلو پکا لے ایک کلو پکا لے مرضی دی گل ایویں جن چار شعبان آوے وقت زیادہ پکاوے علاقے الگ کو دساوے نا جو میں کو غازی رنگ لائے ہیں میں کمالا دی قسم میں سندھ دے وچ ایسے ایسے گھر ڈٹھے
ایسی ایسی فیکٹری لٹھی ہیں جڑی سکھاں تے کراڑاں دی فیکٹری ہیں انہاں دے علم عباس ہیں او یار سکھ منگے او کو مل دے ازادار کو کیوں نہیں مل دے مل دے کچھ منگن اللہ بانے بولو علم والا میرے مولا امام حسین علیہ السلام دی کائنات مقروض ہے جی بابا علم والے دی کائنات مقروض ہے میں مولا دے پاک منبر دی قسم ہے میرے مولا حسین فرمائے میں عباس دا مقروض ہوں میرا چھیواں آقا فرمائے جڑی دعا جلدی قبول کرامنی ہوئی علم والا وسیلہ بنایا کر میرا آقا فرمائے میں امام زامنہ تیری دعا جلدی قبول ہو سی میرے صحیح فرمائے عباس دے بہم احسان ہیں میں صدقے تھی ماں احسان کتنے ایک کمزور بندہ ہوئے نا کمزور پیر از ناشا ہوندے بھی جذبات ہوندے پیر علی شاہ صاحب او بندہ اٹھ بھی نہیں سکتا ہو واقع جی میں دشمن کو برباد کر لے سا ہمیں اٹھن دی طاقت ہی نہ ہوگا تجڑا ہوئے اپنے دور دا اہلی اگلا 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 جملہ سمجھے ہوئے اپنے دور دا اہلی علی اکبر کو برچی لگے تے چوپ ہائے ہونا کی تھی جنہ سنے جنہ سدے کبھی دے دے رکھوں میں میری گالی کو نہیں سنے جی جی بابا ہی تک میں بسم اللہ کر رہا ہی تک چھوٹ کرنی بڑی ہو کی ہے علی اکبر کو برچی علماء اللہ چھوٹ قاسم دی لاش تے گھوڑے علماء اللہ چھوٹ پہ دن شاگرد بڑے پیارے ہوں دن اے بابا صرف شاگرد تھا نہیں پوتری تھا ہی بولو جیڑ ہی جوان میں دائی شبیہ اتنے سامنے آکے آدائی میں اوکھے پالے امام آکے عباس تو میری فوج دا جنہ لے منڈی آلیوں ہک وقت ہی ہو جائے ادب دا سر جھکا ہے دیکھو لفظ دی غلطی نہیں ہوتی لہجے دی غلطی ہوتی ادائیگی جو فرق آندے لفظ دمانہ تبدیل تھی رہے جائے پوتر میرے دیکھ میرا بچ رہا عباس اینج کھڑوں کے شبیر دے سامنے تے اکھاں چکھاں پا کے آدھے میں نو کیوں جرنے آئل بڑھائی تے جو نہیں اگر اطاعت امام سکھنی ہے اتغازی کل سکھ جو اطاعت امام کیا ہوگی اینج نہیں آکھا کے چکھ پا وجود اچھ لرز ہے اکھاں بس دیا کھڑی ہیں رو دے کھڑے تھے رو رو کے کھڑا دے جے لڑنا نہیں میں کجھر دیر کی ہوں میں کوئی اجازت نہیں میرے امام آدھے تک اونٹ اور نیجے تک اٹھنن سکھائے علماء اللہ خیمے چاہے تیچہ استے معصومت دید بھی چاچا سلام بی بی میرے سلام چاچا بھر پانی نہ گھنا ایک واری میرے اسلر کو دیکھ سائی غازی حد بن کے آدھے میرے واسطے سارے حسین ہو میں تا مجبور ہاں صدقے بھائی جی بسم اللہ میں نو کر میں تا مجبور ہاں تھوڑے بابا اجازت نہیں گھنا بی بی آدھے اجازت میں گھنے ماں مشک میں کماما تیاری میں کناما المال آدھے مشک پاؤ تیاری کراؤ اجازت گھنے ہو اترے گلن تھوڑی مرضی دی چوتھی گل میری مرضی دی میرے نال وعدہ کرو میں کو چندہ دیکھ کے تیرا بابا روے نہیں رو کیا دیا چاچا نے رہے دا سونا میرا اپنے چندہ روے روے جی جی بابا میں نوکر میں لکھ پاری بابا زندگی دراز سے یاد آتی بھی نوکر سے سین راضی ہوئے آواز آتی ہے چاچا تو لکھا بلند ہے راضی آتی میں کو اممہ جھکن سکھائے راضی ہے میں جھک داں تو مشک پوا میرا علمہ والا میرا علمہ والا انہی بھی جھک سکتا ہے اینج ہاتھ کر کے اینج اے تیرے بچوں کو پتے غازی ہاتھ اینج نہیں کی دے جنہاں ہے کی تھی جنہاں چھپے چھپے
جاوے جو کیوں کوئی باپ ہو کے بیٹی دے پیروں دے ہاتھ رکھے قیامت تو گھٹ کوئی نہیں غیرت والے ہو میری سین جلدی جلدی مشق پوائیے چاچا دے ہاتھ پکڑ کے ہاں نہ لے پر وہ سجدا ہے وہ سجدے ہونے تو بعد رو گیا کہ تو اے میرا چاچا چاچا ہوندے پیو دی چھا دے تے پیو ہو کے رکھے تیرے پیراں دے ہاتھ مظلوم دی دھی دی دعائی دی ہاتھ ہمیشہ انتظار مکیندہ پیاں غیرت علیہ انہوں عباس دے پیرہ دے ہتھیں شبیر دے کمر دے ہتھیں انہیں اوکے کمر دے ہتھ رکھ کے کمر صدی کی تھی تے نجف دمو کر کے دے بابا ہون تیری اندھیاں دے برکے لیند چلے امام قریبہ کیا کہ کون کے پرے دے بابا میں میرے امام آدھے سوچ کے توڑ سوچ کے توڑ اب یہ بابا اجازت رہو دو جوان ہیں بابا اگر میں یہی جملے تے کھڑو بنے کم از کم ادھا گھنٹہ لگ سی بھئی انہاں نو جوانوں ایویں میں نہیں آگا بے اگلا حکم چا کرے تے میں پڑھ سا جا ہاں یہ تا غلط آکھن دا مطلب ہی کیا ہے میرا یقین ہے جو میرا مولا بیٹھا نو نو جوان ہیں جنہاں کو پیر بابا بکھرے رنگ نہ ہک چند علی اکبر جنہاں دا آخر تے جنازہ برامت ہی انہیں ہک چند علی اکبر این کر کے پتر کو جنہاں ٹھوڑا لگے نا جڑے جوان اولاد والے بچوں میرے پاس لکھا ہے میں پتر تو رچانے پر میں تو میں کو پیار ہے تو اپنے دور دا محمد ہے میں تے کو چور نہ ہے تے لامڑا ہے میں تے کو چامڑا ہے میں دی تے دے بغیر نہیں دی ہے میں دی نام دے بغیر نہیں دی ال یہ کو ورتا ہے مجھے نہیں میں پتہ ہے تے کو میں چور نہ ہے میں دین بچامڑا ہے یہ ساری گلاں کر کے تے وتے نہ کھانے چور ون چہرے تو دیکھ کے نہیں آپ ٹرواں ان زمین تو دیکھ کر کرے ٹرواں علی اکبر کو ان کر کے کھنے ٹرواں تے جڑا علماء لے دا ٹائم ہے نہ ان جا کھنے ٹرواں نہ ان جا کھنے ٹرواں بولے ہی نہیں اپنے خیمے چاہے جنگی سامان زیب تن کیتا ہے زرا الوہے دا چولا ہوں گے خود الوہے دی چوپی ہوں گی وارنت لے وجود تے یہ چولا ہوں گے الوہے دا بھی تیر سر نہ کرے یہ جنگی سامان زیب تن کر کے وہ میں صدقے تھی وہاں علم والا مسلح ہو کے اپنے خیمے چمٹی آلے ہوں میں نکلے جی میں صبح کو سورج نکلتا ہے غازی دا چہرہ سرخ اکھاں سرخ اے انج کر کے اپنے خیمہ دے دروازے تے کھڑے علی دا شیر اے انج کر کے اپنے ہتھاں کو ڈٹا سی این کر کے دیکھ کہ عباس کوئی گل کیتی ہے امام ہو ہوندے جڑا دل دی سنے میرے مولا فرمائے راضی ہو رہے آنا جی مولا حکم فرمائے نے کیا کیا ہی دل لیے جی آدھے مولا جنگی سامان اپنے وجود تے رچھاں گی وقت اپنی طاقت اندازہ لے آنی وقت سوچا ہوں جو میں اپنے دور دا علیہ ہاں وقت میں دل دی چاہ کے ہونو نہ کر کچھ سو جنہ میں نے ایک بار کمارا ہے ہونو نہ کر کچھ سو جنہ قاسم دل آج میں گھوڑے بھرے ہیں ہونو نہ کر کچھ سو جنہ میرا سونا مار ہو جانے ہیں منڈی والے میں
جواب دے رہے ہو جدہ چھٹی مل گئی بات لڑا کیوں نہیں ہکا گال کھا گئی غازی کو این ہکی گال نے تلوار دوتے ہاتھ ہی نہیں رکھا دیتا میرا امام آدھے لڑ جتنا لڑ نہیں لڑ جتنا تو لڑ سے بدلے بڑی پہلے خون سکتا ہے بات زیرا لہا کے سکتی ہے روکیا دے ہاتھ کٹا نہ چھوڑا دے دے بدلے علی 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 جنہیں بندے ہائے کر کے روندے پائے ہو غیرت تالے علمہ والا گھوڑے تے چڑھائے علمہ والا گھوڑے تے چڑھائے ودہ پڑھا ٹائم زیادہ تھی رسی میں کنا اپنے ٹائم تو میرے بھائی ہیں میں دو گھنٹے پڑھ رہے ہیں میں کیا اکسے نہ پڑھ نہیں جتنے ٹائم ہیں اتنا پڑھنا چاہیے اس تو سے میں ایک منٹ کدھی پڑھن واسطے ارادہ ہی نہیں رکھتا ایک گھوڑے تے چڑھیں علمہ میرے مولا یہ نہیں آکھا جو پانی لیا اگر پانی آنکھے نہ نا تو میرے علم آلے دی آنکھ دے اشارے نال دریا دا رخ بدل بنا یہ میں نا جی بسم اللہ یہ بابا موچھا لے ریاض حسین شاہ صاحب موچھا لے بابا نے فرمایا نا غازی نو پابندیاں کھا گئی جی بسم اللہ میں نو کر غیرت تالے علم آلہ گھوڑے تو چڑھے میرے مالا فرمایا غازی صرف انہاں کول قبضہ چھوڑا منے انہاں کول سامنے جو دریا ساد ہے جہاں بندے دلی کہا میرے پاسے غازی گھوڑے تے چڑھے گھوڑا دوڑا ہے فوجاں کو بھج پئین بھج دے فوجیاں کو دیکھ کیا دیں کھڑ ہو جو میں نہیں لڑنا ہوں یہ میں گھوڑے تے کھڑ کے نو لگتے میرے علماء لے دیئے صرف تندلی چو ایک صرف تھا ہی کہ میرے علماء لے دیئے آنکھ ہی آنکھ پا کے کوئی بندہ بول نہیں سکتا ان کر کے غازی دیکھے نا بھاوے ہزار بندے دو ہزار بھاوے نو لکھی ہے ان کر کے غازی دیکھے تو سارے ہی کریں گے غازی انج رٹھے نا تو سارا سر جھکائے ہائے ہمیں مر بنا میں نے علماء اللہ غازی انہیں نو لکھ دو دیکھ کیا دے اگر میں کو بطول دا پتر چھٹی چلے وے نا تو انہیں نو لکھ دے ساہ میری موٹی چھپا دے میں چاہاں تو میں تو کبھی اصلاح امام دا حکم ہے جڑے واسطے میں چپاں جڑے بندے رو دے پیاؤ فوجاں بھج گئی ہیں کنارہ صاف ہو گیا سمجھ گئے ہو پھر میں کتنا پہنچ گیا جی بس میں مکہی کھڑے میں سمجھو جی میں وینڈ دے قریب آ گیا جی انتظار مقارے نہ جی میرے علمہ والے نے کیونکہ میں شاہ خوش کہی نے بابا میں شاہ پانی چرکھی وہ کو تر کیتا تر کر کے بعد پانی دا بھرا پانی دا بھر کے انہوں منہ بند کیتا منہ بند کر کے مشک مونڈے پائی مشک مونڈے پا کے نا المال ڈٹھے اپنے ہتھاں دو ایویں ہتھاں دو دیکھ کے دے تساں تر تھی گئے ہو بطول دے پتر دے ہوٹ خوشکل اگلی گل سمجھائے میرا علماء والا ہتھاں دو دیکھ کے دے میں تھوڑے نال وعدہ پیا کرے نا جب شبیر علیہ السلام میں نے کلاسی تساں میرے نال نہ ہو سکتا جی بسم اللہ ہائے وفا جی وفا میں نوکر علماء اللہ گھوڑے تے چڑھیں مشک بھر کے گھوڑے تے چڑھیں ہن منگن دا وقت ہی بھی منگن تے میں دو بین کر کے انتظار مقامہ میرے امام نے دھی کھوکل ماری ہے معصومہ جی بابا فرمائے دن میرے قریب آ بابا حکم فرمائے دن جڑے ٹائم دا چند علی اکبر لتھا ہے نا میری دید مک گئی ہے میری دھی آ میں کو ڈسا پیدا چاچا میدان کیویں بدے رہ دوں جائیں بندے دے نگاہ میرے پاسے یہ میرے امام نے ہی نہیں چاہیا انج نہیں چاہیا ٹبے تے کھڑو کے انج چاہیا منظر بنایا یار جیڑا نہیں دے دا بیٹھا میں لڑنا سنگ رہا میں تو صرف آگ سنگ دا سونا نا تاکہ کو پتہ ہی کوئی نہیں جو سید غریب پہتی ہے غازی دے بعد سیدان دے ویڑے چکر بچا گئی ہے ایویں چاہی کھڑے نے ایویں چاہی کھڑے نے تاہدے میری دھی دسا معصومہ بابے دا مون چم جیے مون چم کیا دیا بابا میرے چاچا سونا پہ لگ دائے میری دھی اپنے دور دا علی جو ہوئے سونا تا لگ سی بابا میرے چاچے گھوڑا ٹو رہے فرمائے دل بسم اللہ میرے چاچے گھوڑا اور تیز ٹو رہے فرمائے دل ماشاءاللہ
بابا میرے چاچے ہن واں تھوڑی سجے موڑی ہیں انہاں میرے چاچے کو دعا کر ادھی کریے چاچا جت پیر ہوئی اٹھائی خیر ہوئی جڑے بندے روندے پے میں کو معاف کرے میں جملہ بڑا اوکھا بھی آدا میں کو مولا دے پاک منبر دی قسم اے ایویں معصوماں دے سنی کھڑی ہے بابا ہن میرے چاچے گھوڑا چورا ہے اے ہن گھوڑا تیز چورا ہے اے ہن میرے چاچے واں تھوڑی جی سجے موڑی ہیں اے ہن میرے چاچے واں سیدھی کیتی ہیں ایویں ایویں دسیں دی کھڑی تے اچانک میری سائن دے گوں تو نکلے ہائے میری قسمت جی بابا
حسینا آئیو میرا بطرہ مویا بھی عباس دے لفظ دے چپ کر گیا ہے میرا امام دے نالی بول آدے مولا تو امام میں تیرا نوکرا اللہ دے نا تیرا سا جدا تری جی دفظ دے بے زمین کیوں حل گئی ہے میرا امام